السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، جیڑا تھلا سکول ہے، گورنمنٹ بوائز سکول چکسواری، اس نے کول میونسپل کمیٹی چکسواری نا جیڑا ٹرانسفارمر سی، اے کل راتی لایا۔ ذرا ناظرین، پرسوں بجلی نے ٹرانسفارمر ترے سڑی گئے سن۔ میں سب توں پہلے شکر ادا کرنا لائن سپرنٹنڈنٹ جناب فیصل بشیر صاحب نا، سردار انصر صاحب نا، جے لائن مین آ، اور میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین چوہدری نعیم حسین پیال شکر ادا کرنا، اور بالخصوص وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال میونسپل کمیٹی چکسواری اے ٹرانسفارمر گھندا ہے تے عوام علاقہ چکسواری کی سہولت ملی ہے۔ ناظرین، سب ہی پتہ ہے کہ اج راتی جیڑا زید چوک نا تقریباً بجلی 10 بجے آن ہوئی گئی سی تقریباً، تے اے راتی ناظرین تاراں جوڑی کے تقریباً 12، 12:30 بجے کم فارغ ہویا۔ میں صحیح طرح کوئی پتہ، لیکن اے پتہ ناظرین راتی لیٹ فارغ ہوئے ہاں۔ میں جناب سبھاں شکر ادا کرنا، جزاک اللہ خیر۔